ادي ڍڪڻي، اڀرو سڀرو ته اسان به ڍڪيون پيا، هن جي ڏيڻ جي ڪهڙي ضرورت هئي توکي؟ مائي خيري، جڏهن نه سڀاڻي شاديء جا ڏينهن ويجها ايندا ته پاڻ ئي طعنا هڻندينء ته ڇوڪر کي ڪڏهن ڪو لٽو ئي ڪونه ڏنئي. بابا چريا نه ٿيو. هي اسان جا اباڻا ڪک آهن، اهي اسان ڇڏي ڪيئن هلنداسين؟ توهان ۽ توهان جي ڳوٺاڻن جيڪو فيصلو ڪيو آهي نه بابا اهو غلط آ. ٻڌ ڇوري! ۽ تنهنجي ڪنوار کي ڏيڻ ٿي وڃان. پر ڊڄان ٿي مائي خيريء کان. چوندي ته هيء پراڻا ڪپڙا کڻي آئين. هن کي اها خبر ئي ڪانهي ڪا ته ڪنهن جا عيب اگهاڙڻ ڪيڏو ڏوهه آ. ابا، مون کي ان ڏينهن احمد واپاري مليو. مون ائين ئي پاڻ واري رڍ ڏيکاريمانس. سئو کان وڌيڪ مون کي هڪ رپيو نه پيو ڏئي. ۽ تون ابا 200 ۾ هڪ رڍ وٺي آيو آن ابا مري وئين صفا. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.